اے روح تسی او نین تسے، اے ہوٹھاں اتے سوال تسے۔ اے روح تسی او نین تسے، تے ہوٹھاں اتے سوال تسے۔ عجیب رتاں نے ظلم کیتے، سیال تسے، ہنال تسے۔ تسی دھرتی ترسدی راہوے، کݙاہیں بدلاں توں پھینگ آوے۔ نبھاڳے واسی زبانوں گنگے، الا نی سڳدے نڈھال تسے۔ عجیب رتاں نے ظلم کیتے، سیال تسے، ہنال تسے۔ نراش ٹٻیاں دے سینے اتے زناوریں دے کرنگے رل ڳن۔ نراش ٹٻیاں دے سینے اتے زناوریں دے کرنگے رل ڳن۔ ایں واری اصلوں ای روہی مٹھی، فراق تسے، وصال تسے۔ عجیب رتاں نے ظلم کیتے، سیال تسے، ہنال تسے۔ کراڳ موسم دا ظلم سہندن تے جھوک اپݨی چھڑیندے کائنی۔ کراڳ موسم دا ظلم سہندن تے جھوک اپݨی چھڑیندے کائنی۔ جنہاں دی اکھ اچ کمال تسے، جنہاں دے ہوٹھ ہن مجال تسے۔ عجیب رتاں نے ظلم کیتے، سیال تسے، ہنال تسے۔ تے ایویں ہی ہک شعر ہے کہ پچھے اپݨا، کروے ساوݨ دے کالے بدلو، اساݙی دھرتی توں کیوں رسے وے؟ کروے ساوݨ دے کالے بدلو، اساݙی دھرتی توں کیوں رسے وے؟ کروے ساوݨ دے کالے بدلو، اساݙی دھرتی توں کیوں رسے وے؟ تساں تاں پتھریں تے ونڄ تے وسݨے، اتھاں تاں سالاں دی سال تسے۔ عجیب رتاں نے ظلم کیتے، سیال تسے، ہنال تسے۔ تے پچھے آ مخلص توں حاکمیں توں کہیں بھرپی وسا وسندی۔ پچھے آ مخلص توں حاکمیں توں کہیں بھرپی وسا وسندی۔ تہاݙے شہراں فوارے چلدن تے میݙی روہی دے ٻال تسے۔ عجیب رتاں نے ظلم کیتے، سیال تسے، ہنال تسے۔ تسی، ایں تس دے حوالے نال جݙاں کراڳ دا موسم ہوندے یا ڈراؤٹ ہوندے، تے اے ساریاں چیزاں، اوں ویلے تاں دریا موجود ہا، ستلج دا ٻیٹ موجود ہا، ستلج موجود ہا، لیکن ہݨ تاں ستلج کائنی نا۔ اساں ایہو ہے نا کہ اساں توں کوئی ساوݨ دے حوالے نال یا ستلج دے حوالے نال کہ ہک دریا ہا ستلج، جیلے کراڳ تھیندا ہا، ڈراؤٹ ہوندا ہا، چولستان دے وچ، روہی دے وچ، تے اتھوں دا روہیلا اپݨے مال ݙنگر گھن تے ٻیٹ، ستلج دے ٻیٹ اچ آ ویندا ہا۔ نہ کوئی مخلص سݙاوے اتھ کے، نہ کوئی ساکوں خطاب ݙیوے۔ اساں جے فطرت شناس لوکاں کوں ٻیا ہݨ نہ عذاب ݙیوے۔ جے تھی سڳے تاں میݙے سوالیں دا کوئی اتنا جواب ݙیوے۔ اساݙا ستلج وکا ڳیا ہے، اساکوں تریہہ دا حساب ݙیوے۔ اساݙا ستلج وکا ڳیا ہے، اساکوں تریہہ دا حساب ݙیوے۔ اڄاں تاں ویلا وہا نی ڳیا، اڄاں تاں ظالم سنڄاݨ وچ ہے۔ تے میݙی روح دی بے انت روہی دا ذرہ ذرہ مکاݨ وچ ہے۔ کہ جیں ویلے ڈراؤٹ آندا ہا، خشک سالی ہوندی ہئی، تاں روہی دا، چولستان دا روہیلا جیڑھا ہا، اپݨے مال ڈھورے نال ستلج دے ٻیٹ اچ آ ویندا ہا۔ اڄ تاں ستلج آپ سکا پئے، اڄ تاں ستلج خود کائنی۔ کہ کیڑھی، ایویں ہی ہے کہ اساں مٹی واس نماݨے ہیں، ساݙیاں ریتاں پیت پرستیاں ہن، ساݙی بھوئیں تے ہاکڑا واہندا ہا، ساݙیاں ستلج ساویں ہستیاں ہن۔ ساݙا کوٹ ݙراور جاڳدا ہا، ساݙیاں پتݨ منارے وستیاں ہن۔ ساݙا اچ ملتان مسیندا ہا، کیا موجاں ہن، کیا مستیاں ہن۔ ہݨ مسیے مستک پڑ ساݙے، رل ڳئیں دیاں ذاتاں کیا پچھدیں۔ اساں چھیکڑی ساہ ہیں روہی دے، ساݙیاں عید براتاں کیا پچھدیں۔ واہ واہ۔ اڄ روہی دا راول، اڄ روہی دا روہیلا، اڄ روہی دے تمام واسی اپݨے طور تے ایں اذیت اچ مبتلا ہن کہ اساں روہیلے ہیں وی سہی یا کائنا۔ جیں ویلے چاہون انہاں کوں سی ڈی اے، انہاں کوں چولستان ڈویلپمنٹ اتھارٹی جیں ویلے چاہوے، انہاں کوں اپݨا روہیلے دی ایں پورے سارے معاملات کوں ہٹا ݙیون، جیں ویلے چاہون انہاں کوں سرٹیفکیٹ ݙیون، جیں ویلے چاہون نہ ݙیون۔